Bansa midyar baru yara jawabi lah. Two short things. Ninku marku isagu nadiif yahay ayuu dad la hadlaa. Qofku marku isagu nin nadiif yahay ayuu dad xidhaa. Dowladda Jabuuti inaa Cumar geelle, Jaamac Cali geelle, Mahayn Gale geelle iyagaa wax iyagaa ugu boobsan oo tuugta ugu waaweyn Jabuuti ah. Markaasay rabaan inay dad karaaqa qabsadaan. Nin baa jira. Waalaykum assalaam waraxmatullaahi wabarakaat. Nin baa jira. Inkastoo adduunyadu waxaan u nacaa qof macaarid inaa la hadlo oo feed macaarid macaarid laakiin haddana kooxaha ay ka soo jeedo oo dhulkan ka hadlo waan ma jecli inaa la hadlo. Nin baan halkan maqlayay oo caruur Muuse Axmed Dhaleen gabdho welibaya ciyaarta soo geliyo naagaha gabdhaha nooga sheekeynaya inan baa hadayaraabiyo saas bay qaadatay iyo waa ku buuran oo halkan fakosheero iyagoo agteyda jooga ayaa rabaa inaan yar u sheego wax yar. War waxaan sheegaya wariyaa ninkii Fuad Yuusuf Cali dhiibayow u sheer gareeya wariyaa saani u dhageys. Maxaa tiray Cabdikariin aadan sheer wax buu xaday inuu waa tuug caruurtii Muuse Axmed horta caruurtii Muuse Axmed ayaa ku baray adiga. Adigu goormaad reer Jabuuti noqoto goormaad dalka soo gashay ma noo sheegi kartaa? Anagu dee waan ku garanaynaa waraa waxaan sheegayaa wiilkeena fahmi soo qaataan sheegayaa wiilka fahmi soo qaatee fakosheerka u eega meel yaro halkan laba saacadood ii jirin joogaan sheegayaa saan u dhagayso kartoon goormaad timid deer aqalkiinad goormaad iisatir anagu waan garanaynaa dee wixii aqalada lahaa adiga dhan baan ku garanaynaa adu ma reer Jabuuti baa tahay fahmiyow noo sheeg aabbaha gali maayo laakiin waa next time wallaahi baan kuugu dhaartay waa next time waxaad keentay akhlaaq xumo waxaad socotiin ood wareegtiin kan jaa wuxuu xaday jaambad buu xaday kan isaas buu xaday oo adi maxaa kaagale waxa la xaday maa qaladaadii baa waxa la xaday dhukan la xaday waa suuntii weeye geel suunta haddaa qasuduu doona ha yeel annaga xoraysanay maadaa xoraystay kastana fut khadiga hal gabay ma ku leedahay hal kelmad ma ku leedahay Jabuuti adigu hal kelmad ma tiri saas you know you fucking bullshit mid baan kuu sheegaya waraa eroobi tartiibtaada fadhiiso adoo kale maaha waxa dad ka yidhaahda waxbaad xaddeen c'est pas toi danishkaad joogtaa waa meesha ugu adag xeerarka yurub afkaagu inuu ku xidhin dad baad warqada u keentaa warqadahaaga danishka inaan anagu ka soo qaadin waxaan keenin waad garanaysaa shalay baa timid aan u malaynaya qurbo because you don't know the play how to play dalka ugu xeerar adag baad joogtaa yaroobe ma raba inaan rbb kaas iyo tools si lagu dilo ayar haddaad u dhaadhicin weyso ribanka daahaaga haddaad dhaadhacsan weyso wiilka yara fahmi soo qaataa sheegaya daahaaga haddaad dhaadhicin weydo ood gabdha xaggaa kaga sheekaysid adigaan ku keenaynaa skaadkaaga taksigaaga ampogaaga waxaad samaysid everything maadaa la hadla Muuse Axmed inanteeda Ismaaciil Cumar geelaa la hadli karine maadaa la hadla Ismaaciil Cumar shalay buu yimiday isagoo qaaqaawanayaasha la yidhaahdo Jabuuti bay soo galeen niman tiro badan waxa la odhan jiray qaaqaawanayaasha Muuse Axmed qaaqaawanayaasha kamad muhayn dhar buu haystay Muuse Axmed shamiis buu sitay bankiye buu ahaa hageed kula hadashaa Ismaaciil Cumar geela reerku ka soo jeeda ninka ugu qiimo dheere qale dalkan soo halgamay goolis baa la yidhaahdaa waa nin Ismaaciil Cumar isku hayb tiriyaan waa the clan waa Muuse Axmed raggii la soo halgamay weeyaan adiga sayarobow intaad halkaa soo fadhiistay saas baa la xaday iyo gaas buu qof xaday dee waxa adag wax kuu ahaayeen iyo jaambad baa la xaday iyo bariis baa la xaday iyo waxaaba dadka uga sheekee manu rabin inaan codka hadalkaaga soo hadal qaadno cause you don't mean nothing to us Jabuuti waa kamati taariikhdeedu waa kamati ku yara waxaa tahay kti inaan nagu dheerin aabaha dalka kumu dhalan eg ton propre père dalka kumu dhalan awowga daa ama markaan xagga soo fadhiisanayay hadlayo awowgay baa 1900 iyo 1890kii Jabuuti ahaa operationnel carte d'identité ga wataa kii awowgay baa wataa shaqadii boodboostaalkii awoogay baan wataa marka meesha la soo galayo waa meel
شبو أيوه هذا اللي كردال كوين وانا وكأو هوا هذا كلام ما لكن وان كود ديني إن هذا ليش بل بام متلاوة تري بيش هذا ما متلي كرتي سمدان بصاحبة هنا إن كي رئيس سليمان فرح لودون أو واجي دوكاسي نوغو يمنى يي واحد جرا أوكي نيكال للاي هاي ستدي دا كجرا واو ريجبوتي رقاس والله قرنا يا ريجبوتي أوب ولا هو قاركود برع على الصبيحة ها وأكو أكو والله قرنا يا سمرون أدو حقيقة تبدي أدو what the fuck are you يا رندتك كبرين يا رندتك كبرين كو داها كو جرا يا روبي اسما قرنيسي تاريخنا ما قرنيسي لغونا سوى ورمين كو داها أدي كو جرا يا فرماسيان هذا كسية ويسوكيين ويسوكيين اما تكو ديرتا رق أروينا قريهن جبوتي رق أروينا أي قريين هذا نقول قصبتنا نوان كارينا حاتر عبد الله عبد ما كذب ما الله عبد الله عبد الرجع عديك وح كل شيء جم هاي قريين ورويني قريين جبوتي وقرنا يا قف كان كشيء كان يو وذاك على السبيه وذاك محل وراي هاي إيه قبر دلودس إيه مع القرآن كه عرورتي سي تفيرتي سي ميانا نهي قاركوضو حان قبطيني راي قوت كما هاللي عبد الرحمن برخط قوت كما هاللي واك عصر كالري جوتي راقان كلا راي قوت حتى للي يسي تدي دا كجرا واعصر ري جوتي وان قرنين انا وسمرون كري جوتي دي ونكوني لكن ادوغو حكيت نوغا كنتي بحشان چان بد با لحدي اساس با لحدي لتر بيا لحدي وحاصر نوغا شاكينا سا چان با لحدي لتر بيا لحدي انا قدل كيه ما مقام دو سكر دقيس النام وقت يقول جامبدي يو عدد با دو حكايل هذا يو حبين كليين جامبدي يو وح لحظي يساسي يو لتر قاس وح لحظي يو حالي وح كليين لكن واحد إلو دا إنا جوكتي داين ماك أو أهدل كوغو شرعي أرق with one question أدي أن كويديو front of the government of Denmark هل لوير هدو سؤال كويديو حريق باد غلي don't fucking joke to us أنا أدي أدنك وأنا لا فيتنس منتج له هل كما صوف رجستين أنا أدنك أديك وأنا لا رقم بعصرين ما هذا رقم بعصر إيسا ما هذا بعصر تون كيلومتر تون متر مور دي كرتيد هذا بعصر كرتا هل كم بنص صوف رجست تون قبل هاي جيب رتاير من نوعش كيسيد ما تانا كلا لايف ميا ن وان كوش هيا جيب ما نكوس يد دي ركها هذا هذا هل كم ما تسوق جلسيد والله وان كوش دارتي أباي وسانس لغوش ولا تكو شيكيني سي أباي وسانس لغوش ولا تكو شيكيني سي تكرا كو شيكيني هذيك ها شرباتي من الدانش كانوا مرينية ما هو اسمها جوكتا حلقيت جوكتا ما هو اسمها مثل كوبنهاجن صدح كو فيل باي وفل انا ريا الى قال كاجي ماشي تكون جرتي دي غبي غبي الى صاهر ام بحال كاسون كولو يركو قرون باي وفلن الى كسون روحه تايبه dad kanad xisaabinaysid ala lagu xisaabini ma shaqaysataado did you speak proto du dansk au danish ma ku hadashaa ma ku qortaa cause we know qoraalkaad soo dhigtay aduma qortid rag baa ku qora oo waxan qoraalka la soo dhigay aduma qortid oo waan iska ognahay halkan buu soo galaya ina muuse axmed maxaa ayaa ku baray ina muuse axmed adiga si u barata adiga سيدي دو برا كرتالي ني موسى احمد دي حقاي بس كبرتين وا تاريخ دي كو برتين ني سكول كري جوت كو جوت كو لوما ديني موسى احمد هاي كبرت هادو حكيت كبرت موسى احمد ذا جول باكا الله ذا جول ذا جول باكا الله يريغا قفتن كايغا هيدا هادو كو حقاي عمر عثمان راه بسياسه درقي سو غليوها موسى احمد ادريس ما لا قال لك عرفت موسى احمد ادريس صلوا بعد اوكي وحبي قاتين قاربه وح قاتين قرتي معنا قبل نوغا شيكيني حق ايتا سوغش وكو شيكي كل ما الله انه فور ناتين لكن هل كاد سوغشيد اوت كاد شيد اوت قبل كنتيد او كاد شيد without proof without proof كلام عربي ما تقول لي طلبات ورشه قرايه ديو طلبوا عن كورني كم مشاكل يا جرى إن ما دركت يا باشط حدا أدوكو باشط بعد حدا باشط رقم مليون حدا
ونكما هاشاكا يا ورما لكتو هاشاكا يا باجد باد هادي يستيل باجد باد كهادي ورسام اللورو يفاهيات باجد كهادي موفمون دو باتريوت باجد دو دي باد هادي اي ركولا دي سن يا كودا يا دي لكن انا ما تهدي غير هادان ورقد هادي اي قران والله انا كاسو غادي مع باجداس سؤال باجد حري بارك ملايون حري يدد وفي ويدد لا شيء كيسان يسامي هذا هو روح باجد بعد حد أياد وحو الشيء كرتانا أياد وحو قم عنين كرتانا هو أي وحكو بقى يسان يعني قرت الجبوتي عدو ما يكاك الشام يسوي كاك وضع يسوي كاك بعد هود ده هيا رايو عدو أياد جبوتي كاك ورا يسان يعني وحان كود ديني إن هنا دو هذا الشيء بكوز وحان أبنا هي مقو يسيد مرق قشي ماسكو أبنا حتى على رد وضعت ما ضيورنا وحام السمين كريش حكم قبل كريس فنكود ديني النون لكن ينا كل ديران دي كان بدي يسانسكي وحيات كشيكين ساتكو في عيني هبل لبال اللي ترى السانسو حضو هبل بأكي إنو لبال اللي ترى السانس حضي مركاسو كاكا كدران بكل هيا كاكا مهو حضي وحلين بسويسا قاري سي يولو ديبو الله بسانو هايستابو كل هلا حانا ما حانا غلا شبوتي يا دل دل بنا كم مقندة هذا لتر سانسي وعسى كوي حساب صن أنا كنا دل بنا حساب صن يا هو يا شيء نجمين سايبان صددي يا سريتي هوايو أنا السوقي جبوتي يسول صلاقة عندي غير الصنط هدا قصود دون هاي قبيا دي أو يا شيء يا دري كتيرين دل بنا كم مقن أنا وارد عيسى صود دون هاي أنا كم مقن هذا سانس يا حبا رانسني ساي سانس بو حريه شامب بو حريه مت بحاجة كبح لا بل ترى قار سانس هو حساك وين هذا كده يا هذا مركب قبلها وش هكذا أوغا شاكا لبدا لترسانس كقفك حري شامبط دي ريدا شامبط دي عبدالله حري ان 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 لتربيا قفك حري أوغا شاكا لكن you are not the one who can judge people كو صاحب دا الرومات بات باجت كحدي movement the patriot movement the patriot رقبا كورالها فاهية وحا كورالها ورسم اللورو أو هاوين مدولات باشد انتاد بدلت بين كود كي حدي وادو بصوغ الشا توق باشد حالات هاي مكاسا دادو حو شاكري حدي يو كا خباني انو كاما خباني رتا كو شاكا يدي مركا ادو باشد حدي ريل جبوتي وحبا امشيكي كريسي You can't tell nothing احسانس كا ايو حال لوغ شاكي ودمرك تشعل ورك موقت لترسانس الله حدي ان لبا بوندسانس بو حدي لبا بوندسانس هيا معو قرا علي ديم يسا او قايو كحدي رجل ماشي سو قرا ياي وخي كهدلان دلدن الله حدي تارجت كوم ما نين دانا واحد اركيسا مينيستر دو لا سونتي بوسكا سارنا بيلدام بوسكا ساريا مينيستر دو لا سونتي ها وحبو حالي لترسان صو حالي ها افر قواري بو حالي ولا ما منستر دا سنتيغا كوكوي يا افر تيسا قاريغا كوز داس يور اي دي وسياسة دا دي وي اي ميت بانكو شاقا يا نيكس تايم حقا سوق الشيدة اتكشي كيسيد قبضا عورا عدد اتكشي كيسيد تفير تالا بمب حقا كيانا يا اي وحي ورقضها كو جوغان iyo kuwa adiga kula jiya xagga dambe kaga jira wa wallahi wa billahi ban kulay macal aqda masansiyad iyo magacdi ku qornay odayaashi ku qoran iyo dumarkii sharciyada u sameeyay reerahooda kan yahay xagaaray ima keenay iyo garneeshide dowlad jabuutina waxa lay ilma muusa ahmed uu dhalay isku kubada ragga ku daaya haweer hadaad soo galisaan meesha iyo birmageey hadaad soo galisaan waxaan idinkana ni soo saarayna waxaan idinkuna waligiin maqal والله واحد لقي يا مسوا صارنا وعرور يماتي يهويو يعبو يفضي حدا عندنا إن كهذا الله شرفت كل دورنا أيام ماشى كصابح وحي كده عنا نقول مسؤول كمان نهين كوز إيرين كهذا دانتين ماتي عرور قبضة وحنا نقول ما قلنا هذا تسيف فق فقدان وانقلينا
مرقا واحنا لنا هاي عبد الكريم هذا الشهر قفك وحوش هيك يا هنا قضاء تريس قف نظيفة لكن فهمي أضوح هالك هجوغ أو باجد حدي باجد باد كحد دي ورسم اللورا إيا واحد كحد دي إن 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 فاهية أو فاهية وليبا وانيكا كلي حيطا أنيكو أبونا مركز أبونيني والله مركز أبونيني نيكا أنيسكو أبوني ماشا وعيال كاسا قرنا يويان إن اللوران دي وان نقانا والرين اللوران وان نقانا فاهيانا كيف تنكيس إيا قصر كفاهية أيام كاب أيام ماشا يسكو سو أبونيني أنا هذا كم أقارن يا بيه، وأنا أوجه هاي بين الدرج جبتي يعني كم عدد لندل كده، هذا تقول ده رأسي، لتر سانس ما تر ساتين كود لتر سانس وعورنا يا نوما يا تشامبادي، لتر سانس إيوه، بونابرت بيل بعك قاتاني، هيو قاميني، سواء كرتوا، دانش كات جوكتا، كلمة باتري على كذا جوكا وأنا قارن يا وانا يا نو. يانا يروق كتير هذا أسكو قادم بلا شرع نواته ولي بيوب فكين بلا شرعي يعني يوانتا عضب بلا شرعي يوانتا قبضا يقع لك عقا كغشي كين وكوش يقورا مرشتل بشتل ديسا اشتلا بيختي سانس كاقي كشي كين مركي هروا وانكود دين بكو سياسة دو اسكوغ ناي دي ما قويشي ما نبقالي كرتي دو وان اسكوغ ناي ما يفهمت سياسة دانا غريج جبوتي هداي تاي باشا سمرو رقبان كلا هاللي كرنا عبد الرحمن برخد قوت وين نو وعيا ريج جبوتي وان قرانا اينا كاني كالي ستدي دكو جراء انكا ستون اسكا سيارة سيسكا سور جنو لكن وا اصر ريج جبوتي وان قرانا اينا راعي الصحيح بدقنا أفر ولا راي هاي وين نو ورد أنا جو واحد كستوانو قلنا أنا جاب بحيني كاركا كاركا يا بحي وركاركا أنا يا بحي هوس ما وقفت كاركا كارك يا بحيني ما تقعنا حافظها قرنا إن عدي لها كرتون سيد اللوكل الهاب عن قرنا إن هذا كو قرنا إن أبا هاب عن قرنا إن أبوه قرنا ده اسمه بتشوجين بدوكا مركا دت كان هلا هلي دت كان أبوه وياشود بدوكا دقن أدو حرتدينا وشكتي وبشي قا سيسه عدد وحوشي جزء فهمي كراي لكن الدين تريد هذا باجد حالي إك باجد بعد حالي ركس صحيح بدأ يا أود هل جنس كل جريتين أو باجد ولا بستين أو بقول كن باجد قرسي كت كن باجد قرسي أو أديك كل جا هين وافور على رجاسي ورج ويكو داي رجاسي أنا كم دايس والله كم داين أياد أياد أياك باجد دين تر همین مدو اد باسور کی بدیلته واد حدی ما آد باجد حاری ما رم موسی حمل الله لکه ور ما آد باجد حاری آیا او شایعه کردنی که مینیستر که ن جوگا سنتیگ و او شایعه کرد ما آد باجد حاری وان دین نه و حالا نه وریون نقد دیسگلی نی دواد صوص عتاد صورم بینی زمکت ریا شیت باک دي بنقا دي بنقا واربرو على وقف سلامي يا وحمو قدي دادك عيال كارك كتربان ديزني افكو شاكي وانا قلنا موضي ورانا وحن كو شاك انا افرتي او دي وقور ريس صوت قليب المقالة دا ان قرن انا ديك عبتي ادي رضا ان قرن انا كو شاك انت كي هايين حال كي هايين اقل دي دقنايين حافظ دي هايين صوت كي دقنايين ادام كو شاك ان كرانيقو دي نما قرنيش دا نقا نما قرنيش كو زنق وعانا عيال المقالة سو آير اصعو آير اصعو سياسة بالله الله بدبرتي سوما رن أتليس كهذا but don't put women here okay that كنا شيء جزيد وزيرين ماها إيك مي سو دمينو ده مدحون يا الما يا عاد قرأت يا ريا كان هادي اللي يلا هذا عدالة ما جرتوا واي واحد عدالة الدندانة يوها القبي واي واي واحد حزبي هذا معارك وتواي واي يا ماشى قبيل وفدي There is no of قبيلو for the American Majro. لكن the way you attack أيا dirty وصخ. واحد سعوتنا. قبضات ماشا كانت.
dana kudawe kuarana da shay tamba kujira niga itamba kujirna anagu Denmark na wa wallaba wa os danish ko wallaba ambo wa os ambo wa Copenhagen c'était pas longtemps marka anagu halka tagi jiray waxaanu tagi jiray ninki muxuu haye waaga kabanada jiclaan jirnay ee aanu tagi jirnay ninki muxuu ahaa la foole iyo jiriskii Copenhagen waad garan ku yaala jiray la xeeray dadkii lagu buufiyay waxaa soo dhanaani asxaabta bay iska daay cadaanka way fuday adona luqad danishka ku hadlayn dalka soo gashay garanay anaa ka garanaya xaggan intaad soo fadhiisid annaga nooga sheekeen siyaasadda Djibouti because you know nothing waa ku dhegaysanaa waa iska aragnaa waxaad ka sheekaysaa 2000 kii wixii ka dambeeyaad ka sheekaysaa sans baa la xaday litir baa la xaday biyaa la xaday kan baa xaday waxaas annaga nooga sheekeenaysaa waxaas annaga baa waa iska ka daynaa haddana kus taariikh noogama sheekeen kartid you don't have it yeah taariikh noogama sheekeen kartid because you don't have it dalkan dee maad joogin marka ayaa kaaga sheekeeni awowga reer Djibouti ma maxaad ka sheekeenaysaa reer Muuse Axmed baa la hadlaysaa marka anaad ila hadlaysaa marka annagoo reti operationnel bod bostalada edi baa yaala 1900 Djibouti joogana sa wax kale iibineyne daani ma sheekeysi Djibouti reer oo waa garta sooba meel fadhayso meel fadhayso ay dadka kale waxaan sheegaynaa reerahana warniga reer luguma taageenay waa wasakh wuxuu mooday amba maqlay ninka fahmiga lale wuxuu mooday amba maqlay macaaridnimada ayaa wadani lagu noqdaa buu moodayaa moodta waan arkay wuxuu u dheereenay wax kale maaha macaaridnimadu moodaya inuu wadani lagu noqdo wuxuu moodaya inuu inaadiridiisa kale uu ku dhaafi karo taa war ma dhaafi kartid wala isgaranaya meesha Cabdiraxmaan Barkhad Good on kone saf fahmi wala garanaya Cabdiraxmaan Barkhad Good waxaan garanaynaa kani kale sitadeeda ku jira walaalahood inta hayaan qaar ba reer Zeelac ahaa nin ba reer Cali Sabiix ahaa waan garanaynaa kuwa adi xagga dambe kugu jirana urweyne qoran yihiin carwa kaasi ahlan oo maya yidhahdaan kitaab isanka ilaahay baan ku dhaartay waa tan adduunyada ilaahay isankiisaan ku dhaartay waynu is ogyahay inuu urweyne qoran yahay markaasaad weliba ku dhegaysanaado Cabdilaahi Cabdicaaye kawaasa kaa dhegaysanaa waxaan odhanaa naga daan ugu qajibina naga daawada ma sheega odayaashii baa jooga waqti aan taariikhdii baa taalla waan sa garanaynaa laciif baa tahay war yar oo saskaaga iyo waxa ka sheekeeyay iyo gabdhaha uga sheekey casarkii gabdhaha casarkii xinaha marsanay maxaadana barca kibir iyo soo fadhaysta way kani laba litra saan soo xabay because oday kugu weyn tahay alla ninka maaratan brisemiremis buu bondesans buu marsanay anagu ma dhegaysana bondesans yaas what the fuck yeah waxaas annagu kama dhegaysanayn soo adoo tuuga oo baashad xaday cabdikariim aadan sharuuca uma sheegi karays muuse axmed reer uu dhalayna waxay uma sheegi karays because you are a thief tuug baa tahay front of your friends saaxiibada iyo facebook dhexeeda tuug u tahay baashadan movement de batriot aduu malihi waxaa leh rag badan baa leh weliba si kugu daayeen baan ka yaabanahay yeah? Ha? Ah. Ah, gaso qadi laasi. Saad garatay ma wareya? Meel fureysan. Gabadh meesha nooga sheekeen anaga. Iyo gabdha waxaday wax nin islaantiisa yaan waliba si waxa ka niga dar wuxuu iska dhiga reer ciyaal magaalo markaas soo qaata maxay naanays iyo waxa anagu kur 998 diba rudciisa ku haynay dhuguf dhagaa maynay hatif waxa waxaan u saarnay waa taawi adu keedahay marka hatif taray adu hatif tiye dhuguf dhagaa yar run jirnay nay wadun jirnay markaas aan hatif adu hatif tiye un garanay rid ciisa anagu wadan galno gudaha hatif baad ka tahay siyaasadda Djibouti saa garatay ma dadkan hal halin adeerradood baa dhulkan xoreystay magacdooda ku dul qoran Francis baad qoray dhulkan oo sheegay dadkan wixii yihiin hal halin dadkan
The goal by who the fuck naga qabta Musa Ahmed oo xisbigiisa la mamnuucay block Hassan Guuleed baa la shaqeynayay isaga anaga ahayna Hassan Guuleed wuxuu la shaqeynayay Maxamed Musa Ahmed bis the PNP balada taariikh sabra ayaga baahin ma hayta hadii wax la xado lacag la qaato raga sheeg degawad baa hak weey dhofto saddex baa la socoto kore wali wax kaaga yaabinay detail ibuu kugu sheegaya detail naam si wax u sirdoona moqta kulee gabad baa dhoftay in la qof baa haysta sooma qofkii aad haystay qofkaasi de uu dhofo mareekan buu tagaa oran may uu ku sheegayso wax waran waxa la socday hebel hebel iyo waxa la socday wixii la socday xitaa uu ku sheegayaa ka waran maxaa annaka naga galay wixii la socday war siyaasadda xaqeed ka keentay adoo xaqeed oo tarii aad aad ka socotaa siyaasadda laga sheekeynayo inaan yaro chef de service inaan yaro chef de service oo dhooftay oo ingiriiska tagtay iyo labadii la socday siyaasaddani xaqeed ka timid waligeen ma noo aragmay mutaxassiwado la siinay sida naga yah marka waan ku arkayna waxaan oranaa at least uu halgamayaa daa laakiin waa soo socotay dee waa soo rambis rag baad haysata waan iska arkaynay anoo isa ka arkayna nin ministara oo suntayga joogan baad keligii durbaanka dul tumanaysay dee waan ognahay okay waxaan oranaa waa iska daa maxaa waad socotay durbaan dumarkii baad ka sheekeen miya halkaasi dee waxaan ku leenahay objection don't cross the line meesha rag baa joog halkaa hagelin soo aad garatay ma hadalladaadana ilaali koos dalka joogtid waa dalka ugu adag qaanuunka qurbaha Denmark warqad hadaan qoraado jawaab lay ka keenin layma soo celinayo warqad hadaan qoro oo miyo scriber e paper oo u diro Danishka u afsatan vo iyadoo aan jawaab lay ka soo celin ya warqad dama soo noqonays soo iyalka rejibuti ilaanka uga sheekay laakiin had gudub ka ilaali كوس كلمة كلية تاكو فيلم The proof هدي اللي قولها وحنا تري وريا عدين تيدا ما يسا معات سمين أنا وريا يمانا نغا سانس كأيو جانبا دها إيو إن سياسة دا جانبا دا إيا سانس كأيو لغا شاكينا إيو يعانا هالليتر كيه اللي يبسد إيو لابد الليتر بونا بارت لغا قاتا إيو أنا ومانا قانا وحا وريا هدانا دا هين دارت كي مغالا دا كورداش هدانا دا هين korsiga ka qaaday Cabdiraxmaan Barxad Good iyo ninka 8-deeda ku jira ka qaaday korsiga galo kuwa ba rejibuti oo asalon garanaynaay kuwa u tago casharada ka biirso laakiin anaga siyaasada dariska aan oleeyman Allah jambado yibsiri Allah waraama jiro jambada nooma xisaabsano nooma xisaabsano anaga jambado jambado nooma xisaabsana en weerasho nooma xisaabsana naga mallad waxa noo xisaab sanan ma tirinno ah raa attention adoo baajad xadeena oo faahiyo warsana looran baajad ka xadey haad ka wareysan isaga raga malaayiin baad xadeena ku dhaamaan baa malaayiin malaayiin baa xadeena adoo baajad baad xadey de waxa saadi kugu weyn baajad la xadey saas la xadey jambal la xadey waxa saadaadi kulli wax baan arkaysaa baajad la xadey jambal la xadey uu dhoofayo Kanada bay tageen buu kulli uu dhoofo Kanada bay tageen war Kanada anagu waligaan baan tagi jirnay waxaadi waxa saa kugu weyn adiga saddex bay ku dhoofeyno hebel iyo hebel iyo hebel bas la socdeeno Kanada bay tageen buu kulli war Kanada waa la tagaa anagu waan tagi jirnay waligaan ma Kanada ah ma noo sheekeen waas أنا واحد نوع الشاكين، هاي، واسي ده ده ده، والله ما شايك أحد نايد والله يسوع شايك واحد اللي دوار يا ده يعني ورسي أسديني من ناقة قشرة ما يعني لي، ونبى ناقة كهاللي وين يا أبي كيف بدي واو بدي كاكا وكادي وكادي، كارنا بس كشقة منيني وكادي، أنا لا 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 وكادي وكادي، أقعد أقول أنا هاي. iyal magaalo wax ka soo qaado Cabdiraxmaan Barxad Good u tag casharka ka qaado ninka kale 8-deeda ku jira casharka ka qaado
وكوا بلدك السمرق وانا قنا عشر كي بريده لكن عليك يا ككره حق مد بجر حق طب كي اجد جرون يروق يا موقف كاس وانا قاين ورويرو قرا يا ابي حدي وخلك حد كسؤال شيء التاريخ الثاني انك شكاين يا نجي تلفون انت اندرا اورنا يا ايسو قال عقد لسانس والله وبالله والله كان يا عقد لسانس مركه وعن كوريا ماني تيغا دي لوت باجد علي هورتا كدب لها الرق كدب دد وحو الشيء باجد ورسم الله رأنو موفمون دي باتريات وحن أصوك قالوا والله فاهية بيكوز نيكا فاهية كيلي جيري موقتا the way he talk the way he speak the way he مارتي جوك نيرا وحو ها بوزيتيف دوان كيلا موقتا like talent guy وحن موقتا أصيغا أصوك قالوا باجد يو وحن أركيب الله يسكوا الطبع نيكا لا يسكوا الطيمكا ويسكوا الطبع أصيغا أدو باجد حدي ما دربتاين أدلا هذا الشيء دريج بوتيو تريدي كم باو حدي يا كم باو حدي أدو باجد با حدي هدا أنا دحدي رقا كلام حيو قصو قلي كري لاين باجد ورا باجد هنا هدا أنا دحدي رقا كري إسلاها القميسين محيو قصو قلي كري لاين cause you change the password right لكن يا كوداي فيديو باش تكون حجرة هل باكو في الورقة القرآن محكمة الله لقوا صارية you can't do that so the two guys أو باش الحدي أنا قال كان أنت نو سوبر ديش تتقبلها نو شيكين okay ما فهمت ريا سكوا ده سياسة ده هذا كله دربان ده كله لقوا صار دري سكوا ده لكن أنا قبلها أنا وش كين؟ واحد كوش شايفين نوي. جاهز قرتما؟ كونات قال لي سيد الله ده هي هنا يوم حلاه هنا. أدي ردود بوق جبير دول كم؟ ودي وداس ده هري سون توي يا مبي. هاك هاك على دولار كهاك على تحتا. وو نم سكريفيس بالله قاله. سلايبان صدادي إيو السريرتي هوايو هذا ما بدعستي دي مالتا ما بدعستي دادو بودي سلايبان صدادي إيو السريرتي هوايو أنا السوق الجبوتي إيو السلسلاق أندايو جير السونت هداقو ورواهان إيو هبلايو جبوتي هداقانو السيدو الدوانان هاي يلان وضيبا يكو قبي أتريس كي اللي حسابتنا يموتي يدبادو بودي ما حكا لاليس تتكن دوكم والله هاي أنا قال لي حساب طمي كرنا ورا كرنا عدالة دوي ما هصلاص لكن أريدو باجت باتك حد داي باج ما لو قول حساب طمي يا ديكا باجت فرايسو إن أن توبي كارد يجن موت كوزو أنا عاني قوي نان دب أنا قوي ده شيتة من أن توبي كارد يجت طلبا دل كاد جوكتي ودل كيوب وهم والله ما نقول إيه نبغى جرنيس لأن كه Don't put me in the job. Yeah, an attack who's so green. Because the attack who's so glow. Abdullah Abdi, you told that the software of the feeling cats go with Abba Sass Lush, well, Massas Lush, well, I got a taxi like I will eat. Don't let the taxi see. Don't come back, I'll get so shaky. Well, they ask him why. وروحه وروحه كعك ترني نيكان إن بدل ما أسكت داوري نورثروكس نين مينستر كأنه ده ما بسيط داور والله والله يسون شيء شاله كمان جيرين نين بسكت داون جيرين استوى سكت دربان نيكان ما رتاي مينستر كا دلاسونتي قم بدر كيس نيكو دربان كده كنايه وعايز يصير مينستر دلاسونتي قم ما بريزيدان قدلك جيبوتي بقى الله لا صعدة بوندسونسكي وحال كامري الله لا صعدة دور جنب ضد بلتيه كحدي الله لا صعدة ورياي ورسيا صدم محيطة حقيقة صعدة أمير ديدا مبارد ولي تاريخ ده أمير ديدا هي معارك الجبوتي كم جرتو ما لقى شيء كي جنب ضد هي سياسة الله بوندسونسي وهو الله عليه ولي كم العرب من مقل ورسيا صدم يعصب وسياسة دي تي أربع بيضة حتى بارد ما جرتو تي معارك كان بارد ما جرتو
وتعرفت حتى اجي ان عرفتي ريت جيبوتي مما قال يوك ولا قال هذا يسرق يسرق البوندسانس والله ما نعرف عرفتي حتى صدار سودانتي ما ارك هم با نيكن ارن لا بي كو دوفينو صدح بي هاينو ان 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 مركي كسو دغين كندا ابو كلي يا الهي يا خان يا الهي يا خان وربع عارف قاعد كاسد وواليس ما دي تولي راه ريالي كان الدابي صدح كنت جنب بكل أنا جم حد ما بشيك مد بلا يستي قف كت كان لي سكرية تون ما عيد محل أول كلام ما بشيك إن الأول كلام سياد ديار الشيك هذا كم تراني طلبنا كان الدابي قال لك ده ده يا دم ما والله ما ده ده كان الدابي ما عارف ما كان ده ده كان الدابي حتى that's not a big deal ده كمر كده وصو جلس يد واحد لو بعيا أنا دوش كيس يد way out إنا ترى هذه دولهان سيداس وي سياسة دوا سيدا نيما كاني وا سيدا عين كاني وا سيدا سيدا ني ويان كاني وا سيدا ويان دل كاني اوليغان باكا مسولة وكا انك واحد نوغا شاكينا شا شيف دي سيرفيس شيف دي سيرفيس كي اتصنات دي هرسو هاي ستي هاي سوال اريم هاي سبدلي بل نو شاك دوا هاي سبدلي هاي شبوتي ميس بدش ميس ما بدلي دم حد قويسة هاي شيف دي سيرفيس ماي دواين لا شيغا نو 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 ده سياسه ده ولي اقوم سياسه ده انا ولي كو كرا كحسنين لما قالوا دغال اد وحده ككيني دغال كاغ وا كاده واحد كو جيرتا دغال انا فايده ككيني كرين قفكا لا دغالميسيد قفكا ديليسيد وا انو نوقدا غولو اني كدنبايسا وي قفكا اتا غنات سمينيش وا اني كدنبايسا وخ وي haddan halkan ataagareeyo on bomka la dhaco on jajabiyo on qarxiyo oo marka dambo qofka uu qarxo uu meesha ka baxo gool baan gaarnay yes that's the good attack laakiin dadkii at soo caayis laba tan kii sanadood oo dhan oo jamad buu xaday le tiru ka xaday meesha aad kooyisay qarkood weyn la iriye siyaasadda macawis ka bedelay no imiga kan kuwa ka hadlay annaga nawo shaqeeyo daasad buu xaday qasacad buu xaday sabab buu xaday adu marka ma majestis ka musuulalla la shaqeysa ورأي سياسة دلنا صبره صبره رجينا مالك خير قبتي كاتين إن الله رأى سيان كوزانا موالا فريد باتي مالك في عمبات كباح شكو دولنا وين شوكنا نكا عمص صوب قلي باشا درويحوها فاية نكا الليلة هذا مالك خير قبتي لكن وارك نصب والله ويكود دايين معالو باشا دي حالي ويكود دايين أنا كومة دايين وكاسو غادي لها باشا دا سوى عبد الرطيمة آير صعو halka hadaad gabdho la soo gashay iyo sheekadeeda anu mar anu ma yaqaan qof baa sida ilima qofna waan majar adiga iyo wax ka dambeeyo dhanbaan ogahay ka soo qoraan ogahay gibigiino inal qoraalada aad ma soo qortin anagu waan ognahay rag badan oo waa la soo doobiyay c'est pas toi qui écris là nous anu waan ognahay waan soo galaynaayo waan soo galiyo kuwa oo dhanbaan sheegi xilliga noqdeen urweynahan aad ku socotidna ragga urweynay adigu daba joogaa sheegi macalmagaadu والله وبالله وتالله ونكوبا حدا لو جينا وبرمده تاريخنا مو لكن انا وحن كو شيغو بلاش كوما دارتو بما ما يدهو وا فاكت وانا لا طاطا دلا دلا ريا ادو باشد حري حلكا او سو فريسن ددها او كلا شيكيسن طلبان ددكن وحا ليه وركنيغا دغيستني او ما حد كدغيستان dadkii nama waxa jiceen jaambada lahaday iyo waxaana iska dhageysataan war gabdhaha barca kibir fadhiye soo xinaha marsada ha dhageystaan ninkani jaambad ma lahaday waa bondesans buu mid xaday mid wuxuu xaday laba litir mid wuxuu ku leey aqal buu dhistay aqal man aqal buu dhistay hay waxa ma la ogeyn baa wala ma ogeyn wax waan ogsoonahay aqal illa dhistay waan ogsoonahay لكن waxa kaan maqan ba adiga ah adiga waxa kaan maqan ba taas bondesons kan iyo in maxay waxan literadihi iyo jambadihi iyo bondesons ki iyo gaarigan iyo seegan iyo waxan ba adiga dee waa waxan waxa la dug leedahay waa dawladdu waa waxan ma adiga dul iyo dad iyo taariikh kaan maqan dee sisa barska dee kaan maqan saw ma la shee عبد الرحمن برخد قول انتو صوغ ولا كمشي كان يا نيمبا لتر سان صح هذا كمشي كان كربكم لتر سان شو كل ايه ما انا رجي وتي يقول عبد الرحمن برخد قول واكو ادات
ونغلا تك باش وريا نولت متانغا اه قبل يا راغا كي شيكين او كوسي شيك بلا ادب يو اه اوكي كابوش اه ديكله تم ها واتن ما دانش بلا شرع ير نوا تو مسكينه موقت مر بلينا كو ديغني لكن اتنسيون قبدو هلكا كغه هدي اكو شيك نوريا سياسه دنا اسكا ود ودو كوزو حنوغنا ان ميل تغين سياسه دجوتي مركا لا ودو ميل با لغا سو بخا هلكي سو بخايسا ادو ادو هلكيت كسو بخايسا جوتي سياسه ديدا ويدي حقيدا دو رو سوتا ايشا انا جبوتي دول انا كولا لا يمكن جبوتي دول بان لي انا كليا تاسكلا يا انا عيد كاي لا هين وباديه لا لا ما هفيل كما فيل كدلو دم با اسرائيل ريبوبليك دلو دم با اسرائيل ريبوبليك مركه لو لا ريبوبليك دي جيبوتي جيبوتي فيل دات با عيد كاستا لا طول مود جيبوتيان يون كوني سا وروي باديه جيرد دي دات كسو بخانو باديه كراس لا سو ادو حقيقه مركه ادو حقيقه جيبوتي فيل عبد الرحمن برخت قود با جوغي او دلت كي ان غرانيناي ان جيبوتي فيل وحان غرانينا نيكان ستيديد كو جيري يغنا ري قود لا يرادو فمهدي قود يان غرانيناي ويتر بدين ان كي راي سليمان فرح لو دوناوي اوي فاميغي ان جول فيرن جول فيرن كل هاي اوريغي ما درتي ان مرت رجل فيرن بس اوي وي بدين سمرون كو ودلين لكن ادغو واحد ربطا سمرون كو ودلين قاد ربطين اد كو ريسيد علشان معارك بانا كي قد تشعيني سوا بل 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 ورسيلا وداني لغو مانا قدان دي وداني قوا بترس الشو you have to know وين لغو غانا حالكي تدوباتن ايا تدوباتي حالكي جوبتين انا وصاصا نسكو غانا حالكا سو جوي اوكي ابي ايبا ها محافظة اوديقو هانتي مكتغي اي اوديقو هانتي مكتغي ها اقل كيبو ها اقل والا صاحي ليا وهداد وداليت عبد الرحمن برخت قود يا مركان دورنا ور عبد الرحمن ور عبد الرحمن برخت قود يا حافظوذ هالكاس ايه وي نو اديكا مرة بينا كاشيكية هدا صاهرة علامة سؤالك وحي كو قريصة سيديت ميدي علامة سؤالك بلا منا يابا هذا كو دواتك مركا اديك وداني يدا وصا وفضو باي وسيمبل هالكا انت تسوق شيل هلا هلا باجدنا ادو كحري ضد قارية باجد ادو حري هرموت سياسة من نقوم كرتي نين عدالة دات كوت الماما من نقوم كرتي ما أرم كرتي إن عبد الرحمن كريم عاد الشر وحبو حري وحب ما حدينيو نيك السونتيجو وحبو حري وحب ما حدينيو ما بأرم كرتي بعدو وأني كمان شجع يا إن دانش كجوجة فهمي للي أنا مكو شجع يا because ولا راح أجي أدي هذا هلقن كيسلا صارك شأن فاهية يا إن الله راها أيات باجت كحد باجت ود بسول كي كبدلت برجع عليه باجدها ايو سانسيد على حدا ايو جان بدها جبوتي لغا حدا ايو قراول لغا حدا ايو هولها قل لكن ادام كو اركادو قبدها يغا كلا الله you will pay the price and I tell you that برمقيد عيار تمسو قلينا اديقا اون ماي حتى اربيبينا ما شاقنا رقا اربيبينا شاقنا وليبا نيكا للي محايا داري الدولة دا كجرة قبضا مالين تاب قشان بريم مقايدا مالين تاب قشان والله إيسان كإلهي باني دين كردارت وحاند وليين أرق بحالكا سعودي جانا وحاند وليين أرق ونيقا فجعيني او مواقا با لزبيان نما اللي يقاني او مواقا با بيدي الله او مواقا با بدو في الله والله نا سعودي جانا وبالله وطالله وعط وليبا الدولة دا أجنبي قرأي ور هشاد قبور على سكلا صوب بخي ماشا انا قبدها ايغا يي ما درتي ما تيد عرور يي قبدو ميشا يانا لا غهلين كوز انا وبا كما هادلنا ما تيد ني عرورينا كما هادلنا وي فايت وذ ذا مان اني سو سلام يا بيس اند لاف ويل كير ماشا ور كانا كرباشي كانا ربتو شاغي كان يسو دمحو باي شي كرا اينا در كسكي البوم ديغا هن شيكر انا ما جوت في شيكر رات اي ما شيكر او ده وتاريخ تاع جوت يوم شيكر ابو متر متر بانو غرنا يا تاك تاكو انت انا فيسبوك سو قال سما بريسي ديت سما دو مره او ديال لا شيكي سني رد عيسى ما انت كي مري او ديال ما ساوس في دي دغ دغا دغ دغا ناي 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 حتف حتف
يمشي كري دوكيمو إيه ورقاده إيه جبوتي تاريخ ده إن إيه فيلم بان هيستا إن فار سرنجيب اللي ده لا وانيك كون سجال بقول بوت بوستال كي يجي بايت على جبوتي وانا يحكي نيسو ديجي بوست بوت بوستال 123 أيانا هنا أوجي با أوبراسيونال كه بلا سرنجيب إيه جبوتي ساو هو كلا توري أنا يعيش هاي كري أميل نفسه so wannabes يعيال يرو ما رتاي حلكن سانس كيو قبل ده كل نورا وكل شيء يعني والله يبان كله هذا يس كده كوا كا خبير سمع نحن على هاللي كريم when it comes to Djibouti شو على غير تما stay back موسى احمد بكولي عروتيش وي وري وي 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 الأخلاق وي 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 ونن معاي دانا دادكا كسي هلا يو دي سيجنيفيكيشن كلاي لاي باي سوما علما دير يالو يا إميكا ميليك هوري حدان كهالي لها أوكي لكن ميلي الإربيبي دي أدو عد معارك كوا هاي إيه دادكي يكا يرخي خشفاشيس أنا حدان صوب لو إلادو والله كاني سيدان بوها كاني سيدان بوها كاني سيدان بوها أنوكو محانا هاي مركا أنوكو أنو محانا هاي مركا سوير بيبي وما سي شاكرين هي لكن اقول دحدالي مباشر ما نقولي تذكر ويس يقانن وين يسكا يقانن لكن اديغو ري جبوتي ني مدا مره كو جيرتا مره باي مكينا حكا سي قال لكن هنغو قسبين حدات شيكدان يا غبدهن يا روايدهن يا جاءت كبخي ويدو ادا لو شيغي وها تاي خليغا تاي اقل كينا غورتي لي ميداي everything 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 أدي قا كوشين قلي دونا إما رين جبوتي بقى طايم سمتي ساعد قرأت إما هانا دا كهل ليسينا هانا دا كهل ليسي ماشا نو سكرية إما كاقل كاكب استمارت وطور يرسونا عدو دا إما كاقل أرق تاون نو سكرية أقل كاب استيه إيل شخ موسي بني لبريا طور تامارك نينا دير كيدا وبحي أو إلي سون تهدى قدو هانا سيدي دون تهيش انا سوطي جبوتي يلسو سلاقة عنداي ماش هو سون تي سون تانا وحا علي يدا علي هدا انا دو حكالا قرنين ادي قول لما هاللي كرتيد مركا you are not the one باجد حالي باجد بادك حدي صاحبة دا سو ادو باجد لو وحيست چامع دقو محكمة ده ادون كهدي ما انتا لكينا يو ادي باجد بالو كينا يو so nin baajad maxkamad lagu keenay baajad uu ka xaday waliba walaalihi iyo halgamaaya waliba baajad uu wuxuu ka xaday walaalihi iyo halgamaayaal uu ka xaday Allahu akbar ya salaad garatay ma وريا هذا لو كان يا محكمة باجت لحظي رجل هلا هلين هلا هلين ولي واحد حد باجت نيمان هالقوية وين اللورون كور فيش دي اللورون سعيد ديري وحوي وفاهي باجت ده واحد سكسو أبوني والله أكوز دفاهي because punchline سكي سعيد سيدا يارو هذا الكودي يا يا the way he talks يا وحن أورنجي نكاني ور نكاني MTV ده ده أدوكو بلعبه because وحن مودي جريون because وحن وحن لا كارون سدو أطور يا جب كجر يا سيا أس كفتن كأي the way he put it يا سدو سو هذا جيني يا وحن مودي سا يا سيا سد وان جعلير أكيري جري مقطع نكاني ربنا صعب جري باجد ده يسكو أبوني iyar ka dib xalayay ninkii baashada ma balaba oo bas ninkan bas fuulku isu beddeshay kaliya uu soo galay maarag
كليم كوسا قليا ركي هالجمالي صاحبي وباشا ده كبد الشيء دم حالا انا نيكا مركا سنين باشا ده حالي مو هاي مركا نيكا هاي ده كاسر ربعين عبد الكريم هذا شهر ان مدرت اي ودي موسى احمد دلان كو جيبوتي جو نين مينيستر دي لا سونتي او دكتور انو وش او كيرا سدا ويا كو اس وحبي هاجاجيان وحنا وي فينا اتليس 5 مليون وحنا وي قاطان بقرت كاري باشد بو حلم حلو امني كاري لا بني قداشي نم باشد حلم حلو امني كاري إن ده أدي كان كيابي ولي ورانا هادان باشد حالي ما سوى قليل فيسبوك تيك توك كان كعياري له أم بوحن سكت تقول لها زونك زونك يا لوكا هلا نباشر حالي مرقا لو مش يجين دي لو مش يجين بروبلم كو حيادو ما نوش يجين وهذا نصبان نهاي ده في عمبان نهاي أنكو ريجو تبدان نهاي ومش يجين وان كده إني وحارنا كده دهو حي صعطة صعطة رق أوكي ورش كده يا دنا إذا كان واحد ناس عطى أنا قبل لي بتكلم شاكيني لما اختير دي بيي لا أيو قال إن ده كم بنا معي ناس شاكين ده دانش كو أمبوا أوس أمبوا كوبنهاجن ما لما ملكا ورا يا ورا هادين نكا واحد لقينا هذا لقوا آمنوا فيسبوك أبغى قيلي بقى فيسبوك أبو قيّة يبا ويعرض يا ورمني كي باشد تبدشي بوا باشد هذا المو باشد من العقبة مي دك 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 دلني يردي يوي لا بح هذا البال يسكو قبت ور سياسة دوسيدا ما وأكيد ور سمر الله رنو معنيني يني بروبلم سياسة ده ماشي كي مدين وجرو دك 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 باسور كي مكبد الشيء مرق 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 باسور كي مرق كبد الشيء مرق باشد يبو قاتل ما كاسر نحن نوش كي كره عند كريم هذا الشيء شبوتي هادين نيكا لوغا من كور كدا دا هيك هادين لدا نيكلاري تو كادو جبوتي كو دفن باردو والي يا وديوي والي توت مزاز اللي زو ديوي والي بركا ورغاري يا اسك ريحو انا وان سكار كاينا كو غدال كادا جوغنا وان غرانينا وحال لنا نيمانكا اوروين يا حق دنب جوغا جبوتي اوروينات قرنتي ان عبد الله عبد الدين ديوان رقم سادف كو يرا ديرتينان كشيكين تاريخي اودغي نيجعلا اي غبا دنيسيي ee gabadha madaragtay wali banay ku daaqay ee urweyahan qoray waa mid saas waxa ka dambay joogay